برنامجكي دقنك يهدها إلانتا الصوماليقة VOA. استيال مانسيه هندي ووينا كل بعلكي أي لدولان تحاها ما ويلد يدا وسدا أغسونا انشري لو كتيرنا حسا قابي مانسيه وذكو حسي وحاكمي ده درويسكي دقاليهن كاها إسماعيل ميري لأورانشري انت أصبرك عن إلي وان هبا انتي نتاريخ ريسوغان تدراويسيد وحكالس عطاي إناد استراهرين حق الله وكان إسماعيل سوهر مريه يموحي أجيدا قوبتي روغا يكون يسقال بغول يسدحي طبانكي دراويستي وأمان دورها وأها أيكيغا قوليستين عيدان كي قميسيغا إنجريسكا قوبتي أي كوفي كما كان يتيرين إيجيني لغو ديريرين أي إيهو وأتكالين وان هو بايناد استراهدين طولو موحي أجيدا مركو تلاحكو صور نغضي gabadhii xog warhanka ahaa ee Sayid Maxamed uu ka hortiliyay kana bilaaban jiray annagoo taleexnaa jahada taladii soo qaadnay 700 oo darweeshtago teneef doora Sayid Kayagu tii uu nayiri tora ku heensaynay shakadaha intuu noo tabaday noogu tacab qaybi Ilaahay ha taban taabiye ducada noo tuumi gabadhii uu ku sheegi jiray 11kii halaad oo isagu geelaas ka helay hasha gabayna intuu ku xuso uu ku oran jiray 10 gool tabaadiga dhigay iyo 10 uu gooyay iyo 10 tifti hore rimo taani lagu qoqshay iyo 10 abeer tawlano tixilka qaalmooda iyo 10 irmaan oo aniga la igu taageeray iyo taan ergoon jiray markay 10 tahay suuqto been lagu ma tooxo يا أفان تابد نقونا إيني إنتا حرون تواتو باي حقوة لغتنا داي هاهو واللوم ملعين كرا وشيدة ديدو سماها إن عديدين كتر بيبي يقبي قاس عان كعا إيان هو إني سومالي بداني وحكا تقران كان إسماعيل إيان مانتا إذين هياسة وامدان سيدة تأليراس عن عانو أهين لنحل لأهين أسيا أنكد عينه لقود لرينكرو هلاد دوابرتبه يكون يساقال بقول إيو لباتن ندي ولوليه دقال إنجريسكو ودراويسكو حسوقي ولين لقا مبسكون مغشي إيه جيدالي بحل إيوو دو حدا سنارين تلاح دو حدا قولو بو عامي iya dhammaan dhulkii ay qalcadaha ku lahaan jireen ayaa meydadkoodii iyo madaxyadoodii oo qalalay wada daadsan yihiin gumaadkaas wuxuu ku baxay kuba baxe wuxuu ka soo doogay wali dhaawacoodii iyo dhiiggoodii baa tifiq leh maxwalahoodiiba waxay u qaybsameen waxay ciidamadii gumaysugu boobeen qablankii dayuuradaha wax ka baynuuray iyo inta ceelashii laga sumeeyey wax tarab tarab u leeday si kale kuma garatiide maantaas ninkii ragii wuxuu ahaa kii la baxsaday qoyskiisii wixii ka haray oo iyaga oo wali nafi ku jirto meel uun ku og Ismaaciil Mire oo tan iyo maalintuu garaadsaday aan daraawiish dhinacna u dhaafin ayaa ka mid ahaa dadkii aan gumaadkaas ku bixine ka noolaaday isaga oo aan neef adduunye lagu ogeyn xabsiga berberana laga soo daayey ayuu ku soo dhex dhacay qoladii uu ka dhashay oo muddo dhowr iyo 20 ah aanu ku xeer iyo xero ahayn gabya magac dheer buu ahaaye waa loo xoolo gooyey neef neef irmaan oo caruurta u maaro ayaa lihi iyo maal labadaba loo siiyey taasise uma noqon deeq intuu isku halleeyo uu reer ku dhaqan karo sawkalka inuu xoogsadaa lama gudboona ganacsi iyo dukaamo wax lagu gado beero la fasho dhoof dibadeed iyo caro edeg alaab laga soo rogo intaasba soomaalidii uu Ismaaciil xilliga ahaa aqoon badan uma lahayn sidaa darteedna xoogsiga kaliya ee ay taqiina wuxuu ahaa dhaca geela oo waayaabe aan bulshadu ceeb iyo xaaraantoona u arki jirin si kastaba ha ahaatee Ismaaciil duulaan buu qalqaala
هذا وحو تليا قبيا وفرمرنانتي سكاقا على عرايو وحو مركي دنبا إسلاحة لاي قرآن إساقو أما ندوليه ساهاين أسيقو قبيا قيسيهاي باد إيبيو وحيساد أيهالي كرين انتي أورتا كررتين أيهي قلبين أفكا ساري أقاقاركا إلكا عينبا أيهي كدوليني أورتا دباد كديب أيهي إساسي تاقين هالكي جيرش اللوغو بيتيي مسواع اللعيل سلا شو انت لقى الدقنير هاي بقى لقى فرح هاي قيل السيدة لقى قحري كل بننسى عطاها وحي انت قبتان ورايستان با بشي اي دولين تيريحان با قبلتي ايقا او تردنا الله كبيقه انيف قريهنا اسوق عنقلين انفعي اي وتين باكا اللالي مكاس بين مريهي قيلها عروشة كو امسيين ما المكدبنا انتي حاميه يهيريه بكتورين باي اورتي او راهايد بلتا كرام ماربوايين فيق ماشى اللي يراهدو يجا وقاد وجوها فاتن أيو علكي إسماعيل كدورانتي إنه تري يجبي داود وابك جبر يايو جير أي دون يعني إنه قعنتو ذا كسوريدو يجا وبلن قاضي هدي وحلهرو إن هاش جبي وسو قاضن دونه ما سيهنا ذاك على علك الله سعدانا أنا كله مربدون أنت أسمع مريء كم يروح بدنه؟ سيدا وشدي سرقة أخباره وكوش هاي هاو كركي أي سو مرين إيو سيدا أي أقو علقت هاي إياك أوفر مرن إن عينكم نقدان أنت أنا هالدباء عرفت إسك دافو أن دلوع ذا قبل قريب إذا كم غشيو إنك استو ودث كقار كوي رأت كان دون وحبيري جاهر كي وغير يحشي جذر كلوق وطي تباحي إذا جديك هشان جرك صور راعي هشان قولي عسكي دي تلسي جمع اللي ايدي دي قنوك إذا حورك على هشي قعاتي لابطيدو هشان قولك أغسو قنق مي طوانك قيد قاقلي قب عدي سايدين هشان قولنا يي حابي وحك استبا انقويه هشان لبدا قوز داشي قاديدك حوق علي هشو قرب كنا فوبي قل قرشاق أوركا هشي قلوضا لو طابتي قرردقا هاماها هشان قرن قرشي حوري سجي وذا جمورا هسو قرن قلي دوبتي هسي كباها قار كودا سري لقو حقو قوية قنتي قيدا مرادي هسو إقو قرورو بقورية بقوربا هسو قرن قيدا عمي سعلا ذا جبوغا هسان قلي دومودا يي قرف كيدو مرايي هسي لقا قبارا يي قلبي دي هسي لولاك عاي أذاري قود كيدا قريقي أمحارا ذا هسي قرق سيدا افتي فالكي قليد يحسو ملكة قافنا دي يدو هلا عقلع يروي قروا صور راعدي يدو دروراها قبل ما يبلا كسو قورتي فقال قبلكي وحمودي إنان لقاري إني قراري سنو ليس كدا قف إيافانكي إني ترادو كوكو قوني تاي قريك كسقابكي يقول لو الله وافقا قولي قعي ميري وكما قيون كارو عالكو قعنت النبوح هل كاس مركو مرايا يو علك حصوصنا يا إن إلاليان بلنكودي هشا قبيكو سابسانا مركاس بسيدي يدو قيلي لدونا يلا هلاي وحو تحدي كسو قنانا دي أدين كونا هالقيراسيه قراها سو جوجا ووعد كقاس لما قوكتيه قعلا إيسي قيلي أيوه اللبريا يين مهلين مسيئة أو هنجاء هي عين ينقال دب وصل لابتين وسؤال إسماعيل إيوه ما أنت أسرقي أو كميت كها أي توابتين ذا لقط قرين وحاسه بعلى إنه تديه قبل وحبلا إن قبل هي ما أنت أسوق كله كرنتي وما سيئة هنكو علك كده بقولي تري هي مالك قاركود نباتوين كي أي دولة ماذا كم ذن ترين أجلسي على برامج كده عن كي يهدو ما أنت هلك هاي نوتشو وأنا أرسل دواتك السؤال الدنيا كوكالي هدو إيب إذنه